أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. کجائی شام محی الدین کجائی چرادر مردم چشمم نے آئی تو مخمور شراب کدری آئی تو منظور جناب مصطفی ازاں روز ازل مست الستی خمر خار خم خیر الورائی خمیرے چارے عنصر چارے آری عجب اترے گلے خیر النسائی حسن را قرۃ العین حسینا دلارام حسین کربلائی مدینہ علم را تسخیر کر دی کلید کفل باب مرتضائی چون عثمان باحیا عادل چون عمر چون صدیق تو در صدق و صفائی زبہر قتل نفس و دیو ملون امیر حمزہ شیر خدائی بمازاغ تو زاغان راج قدرت تو راز بد خطاب ما تغائی سے عبدالقادری امر قدیری بملک احدیت فرما روائی توانی کرد زے کو سے گزارا ولیکن دل ربا اہل رضائی اغسنی اخد رویا غوث للہ بحق خالق ارض و سمائی اغسنی میں کنم حاضر بیائی عجب چابک بری رو دل ربائی مریداں را مرادے میں براری بطالب ہر مطالب میں نمائی مریدم لا یریدم ذر دارم خرم سازی بنظرے کی میں آئی مریدی لا تخف بر دل نہ وستم نہ میں در سمجھ شیطان دغائی مریدی ہمت برا یاد
دارم یقینانم کہ تو اہل وفائی گدایا را دہی شاہی بیت دن کہ تو اوج سعادت را ہمائی گدایاں نے تو شاہان جہانند سدد مارا بدرگاہت گدائی خوشا نازی کے پائے ناز نیرا نہادا بر سر ہر اولیائی عجب نبوت کے روزے نازنینا خراما بر سر ماہم بیائی خوشا اے بلبل بستان باہو بری و شہباز کے مد شاہ جیلانی سرائی عجب خوش قسمتی نور محمد کے دامن گیر محبوب خدائی صلی اللہ علیہ شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول محمد وآلہ وصحابہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین ان اللہ وملائکاتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما خیر الخلائق وافضل البشر شفیع الامم یوم النشر ونشر وصلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد بعدد کل معلوم لکا وصلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علی جمیع الانبیاء والمرسلین وصلی علی کل ملائکات مقربین وعلی عباد اللہ الصالحین وسلم تسلیما کثیرا کثیرا برحمتک بفضلک بکرامک یا اکرم الاکرمین یا رام رحیم یا دائم یا قدیم یا حی یا قیوم یا بتر یا اخلو یا صمد یا من لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد برحمتک یا رام رحیم یا علیہ السلام پاک نے ثواب حضور پاک نے تحفہ علی کے لکھ سے یہ دار پیغمبر میں بخشیا حضرت آدم از اوان نے بخشیا مائی حاضرہ مائی سارا نے بخشیا چار یار نے بخشیا پنتن پاک نے بخشیا پیران نے پی دستگی جناب غوث پاک نے بخشیا لا الہ الا اللہ آدم صفی اللہ لا الہ الا اللہ نوح نبی اللہ لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ اسماعیل نبی اللہ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ لا الہ الا اللہ داؤد خلیفۃ اللہ لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وصلی اللہ علی خیر خلقی و نور عرشی افضل الانبیاء والمرسلین حبیبنا و سیدنا اسنادنا شفیعنا مولانا محمد و آلہ و اصحابہ و ازواجہ و ذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ